جاگہ سک شوق بنائینتگے۔ آ دیما بچا واجہ۔ وشیں موسم و وشیں سردیں۔ وش بنائینت عباس، کار لوٹی، پیسہ سجیں وارتا حکومتا۔ مچکا چا شوق شوق۔ اے واجہ گوادر خوبصورتیں جاگہ ایں۔ گوادر، ہلو سم سم امارات۔ گوادر امارات وڑا صاف ستھرائیں، باز وشیں۔ باز وشیں۔ ہاو۔ باز وش۔ حفیظ، تعال۔ پیداکیں۔ موسم ادا سک وشیں۔ او شرباب۔ بیا بنند۔ ارے چونیں مئے ملک وشیں، برابریں، شوقیں نا؟ سک وشیں۔ باز وشیں۔ چونیں ارباب گوادر؟ گوادر باز وشیں۔ ارباب چوڑا ایں؟ باز وشیں۔ جوانیں۔ زبردستیں ماشاءاللہ۔ گوادر ڈے سک وشیں۔ ما لوٹاں ما گوادر ءَ سانگے بکناں۔ چی گوشگا ئے ارباب؟ ما واجہ لوٹاں ما پاکستان ءَ سانگے بکناں۔ باز وشیں گپے۔ ارباب ترا وار یکی زوری۔ ترا مال است، دولت است، ولایتی مردمی ئے۔ ترا چون نزوری؟ تی گپا بری مردمی است منی کرا۔ ما ہبر بری انشاءاللہ ترا زوری۔ شکرا، شکرا، جزیلا۔ گپا باتی ترا زوری۔ یا ریال انا ارید حفیظ بسوی عروس سنا بالنار۔ انشاءاللہ حفیظ بسوی عروس سنا پاکستان۔ یلا، یلا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ یلا، یلا۔ ارباب، ما شمئے گپاں سمجھگا نہ، شما چی گوشگا ئے؟ گڑا تو چی گوشے؟ تو راضی ئے؟ بالکل واجہ، من راضی آں۔ اچھا، راضی آں، بس ٹھیک۔ انشاءاللہ من ترا ادا شریں جاگہے ءَ من ترا سانگ دیاں، طبیعت وش بہ بی۔ زر و مال بلے واجہ باز لوٹاں۔ ہرچی لوٹی من دیاں، ہرچی لوٹی من دیاں۔ ارباب دنتے۔ او واجہ کرا زر بازیں۔ من و زانی ارباب کرا زر بازیں۔ بلے ادے مردم سک باز سور، سک باز زر لوٹاں نا۔ ارباب گڑا تو تیار کن۔ انشاءاللہ تی کار بی۔ انشاءاللہ ہرچی حکم کن دیاں۔ انشاءاللہ تی کار بی۔ ہم رونے بارے سے ترا بریں۔ تابے کنے۔ اسے رقم تاریں۔ ارے گوادرا پیش دار، شر شر۔ بس بریں ہمیں سیڑا۔ گوادر، گوادر سکیں وشیں جاگہے تے مردم لیڈر بنائینت نہ کناں گوادر۔ گوادر پیسہ ورگایاں۔ مرچی مارا تیاب دپا بر چکرین گا گوادر ءَ۔ انشاءاللہ روان نے۔ روان نے تیاب چارگا۔ مئے ملک وشیں، شمارا دوست بوگا ایں نا؟ وشیں موسم گوادر سک باز وشیں۔ انشاءاللہ گاڑی دیما تری۔ شوقیں جاگہ ماشاءاللہ۔ یا روان نے۔ مکائیں شبہ۔ لنزر۔ بعد الانتظار لفترة سكرج السيارة ثم نزل۔ پدا بیگہ رویں انگو ترگا۔ ہاں، انشاءاللہ بیگہ رویں۔ شریں سیالے بی مرچی تیاب دپا۔ آو، آو، تیاب دپ وشیں۔ گوادر سک وشیں۔ آو، گوادر سک باز وشیں۔ اے دیما گوادر بچا پورا مئے امارات ورا ایں۔ آو، گوادر زراں بلے ورگیں مردم۔ جی آو، جی آو۔ بریں گڑا گاڑی تیاریں۔ پادا بریں، آو۔ بریں، بریں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ نسیم، تو جوڑ وشے، برابرے؟ شکر حفیظ جان، تو وشے؟ الحمدللہ، شکر اللہ ءِ۔ تو ہیری اتکگے؟ ہاں، ہو، وشی اتکگاں۔ منا پہ تو وشیں حالے گونے۔ اے چونیں حالے کہ ترا گونے؟ بلے واجہ نسیم، حال ایشیں کہ منی کرا مہمان نیاں، دو عرب آتکگاں۔ بلے، ما سرپداں۔ اے لوٹگاناں سانگے مئے ملکا۔ من چارت کہ ترا جنککے استے، تو اے اربابا پہ سانگا بزور، تئی جنککے زندگی سٹ بی۔ واجہ تو اتکگے اے و شریں گپے، سانگ و شریں گپے۔ تو گوشے کہ دو ارباباں اتکگاں تئی لوگا، تئی سنگتاں۔ تو یک اربابی سانگ استے آرتا منی جنکوئے واسطہ۔ بلے ما و اشاں نزاناں منی واجہ۔ ما وتی چکا عمانا ندیاں، چیا کہ ما وتی چکا چہ چماں چہ دیر راہ دیگا تیار نیاں۔ پہ یک واہگے ما اے چک رودینتا۔ تو اتکگے کہ ما سانگی اتکگاں، سانگی ءَ۔ لالا حفیظ چونے تو؟ چونے ادا جوڑے وشے برابرے؟ شکر انت، تئی گونڈو چونا؟ شکر انت۔ عرباں سیریں مردماں اتکگاں سانگا۔ ما واجہ کرا سانگا آرتا، واجہ دپ پوٹا چستیں کہ من نزورین نے۔ نوں ہمے گپ و رپا اتاں ما۔ ایشیا بل لالا، اے گنوکے مرچاں۔ چتو ما گنوکاں؟ ندیاں وتی چکا در ملکا۔ مئے چک واسطہ شریں رشتہ اتکا، یار چنڈی نان رسی بزیرے۔ چیا نزوری؟ نزیراں ما ایشیا۔ تو مرچی اتکگے منی لوگا، آئندہ منی لوگا ہم نیائے تو رشتہ بابتا۔ شو وتا ادا چی؟ مہربانی واجہ، مہربانی، من و شریں۔ لالا تو برو، تو ہچ مگو، من مشورہ کن ترا حال دیں۔ لالا مالا نہیں۔ تو برو، من پہ ترا حال دیں۔ برو۔ بس ٹھیک واجہ ہے۔ برو۔ نلوٹی منا اے وڑے شگالی عرب۔ آرتا تو لمبوئیں شگالی عرب بیا پولیں۔ وتا گنوک مکن، چکو واسطہ رشتہ اتکا بزورے۔ وتارا چیا گنوک کتا؟ چکار چنڈے نان رسی آ جاگہ چکا مدار۔ شکرے میں چکو رستا مزنی ماشاءاللہ سورے حسابا ایں۔ چکا ما وتی نداراں، چکا منی بدے۔ منی چو مار رنگ، بیا ادا۔ وتارا گنوک کتا، چکو واسطہ رشتہ اتکا بزورے، چیا نزوری ہے؟ چکارا گریگیں لوگا کنگی، ترا و لوگا کنگی نہیں۔ منی چو من ترا آواز دا کہ تئی واسطہ اتکا رشتہ ای۔ رشتہ اے وڑا ایں کہ اے آؤکیں مردم ارباباں، اے ارباباں اے ولایتاں چہ اتکگاں۔ اے اشاں کہ رشتہ آورتا تئی پت چار پٹا چستی کہ من نزورانی۔ منی چو تو اے بارا چے گوشے؟ تو نزوری ء پت گپا زورے؟ تو چے گوشے تئی جاگہ شر بیگا ایں؟ ترا نان چنڈے رسی۔ اما مستر کستر منی پت ایں۔ ہرچی منی پت گوشی ہما وڑا بی۔ ما ہچ نہ گوشاں۔ تئی پت منی چو ایشیں، تئی پت شری و خرابی نہ زان، تئی پت تی سرا ہیرونی یا موشی مزان۔ منا اے رشتہ قبول نہیں۔ ما وتی چوکا ڈن نہ دیاں۔ منا زیادہ زور مدے، گڑا مسئلہ یکدم خراب با۔ تو ایشے، تئی تروزتک و ناکوزتک و برازتک سجیں ہیرونیاں، سرش گوتیں ہیرون کشاں، ہمے ہیرونیا بدے وتی جنکا۔ درائے بروے، من دیما چہ پادے انی۔ شیطان منی سک خرابیں۔ سلام علیکم ابا۔ علیکم سلام۔ ابا چال ایں؟ خیر ایں، وشیں۔ دگہ حال کن۔ حال وشیں ابا۔ تو حال ہم بدے، لوگا جنگا بوتگے۔ لوگا کوکار کتا شما۔ ای مات ایں۔ او۔ اتکا کہ دو عرباں حفیظ لوگا اتکگاں۔ حفیظ رشتہ آرتا۔ اچھا۔ او۔ ما وتی چکا جنکا دیانے۔ ما انکار کنگے۔ منا اے رشتہ قبول نہیں۔ ما وتی چکا در ملکا عمانا ندیاں۔ اے و ابا شریں گپے۔ باید انت تو بزرتین ئے یار اب۔ گوار زندگی بھی سیٹ بی او کش و کر مئے زندگی بھی سیٹ بی۔ تئی زندگی ہمدا سیٹ نہیں زانا؟ انا ابا، تو بزرتے چو مکتیں بزرتے نا۔ اے رشتہ منا منظور نہیں، شاباش۔ شاباش۔ شریں ابا، ما وتی گپ جنی آنگو تو زانے۔ آ تئی راہیں۔ بروے رشتہ منا منظور نہیں، درائے شاباش۔ اتکا کہ بیا رشتہ، رشتہ۔ درا۔ منی چو مہرنگ، تئی پت گنوکیں، شریں رشتہ ای شوم مبو۔ ہاں، بکن پتا بگو من زورانی، پتا بگو منی فیصلہ بکن من زورانی۔ تو پتار گوشے من زورانی، پت تی چار پٹا چستے، پت تی سرا ہیرونی یا مشی۔ تو پت، تو مزانا تی سر ہیرونی یا کپیا؟ تی سجے، تری عزت کو ناکوزت سجے ہیرونی یا۔ تئی پت کرسٹاری ہیرونی تی واسطہ زوری، شوم مبو۔ وتی زندگی ءَ برباد مکن، ترا اے ارباب مسکت و دبیانی بانک بے، و ترا گرک مکنائین۔ ما اما پت گپا نا نکناں، منی مستر کستر پتیں۔ شریں مردم اصلاً نکرزے بدے، نشئی میں تو بلی زوال بی۔ سیریں مردم اتکگاں کہ من نزوریں نی۔ نزوری مزوری، جہندم مزوری۔ ایشی ءَ اے مرد و نزو۔ من اے عرباں چی جواب بدئیں؟ وڑی کنگ لوٹی، اے عرب مپتا را دیگی نیاں۔ وڑی من کئیں، ترتیبی من بنائینی۔ ارباب و ایشی زحمت نکو، بلے وڑی من کئیں انشاءاللہ۔